السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يشفعون إلا لمن ارتضى وهم من خشيته مشفقون ومن يقل منهم إني إله من دونه فذلك نجزيه جهنم كذلك نجزي الظالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی بلوچ راج، اللہ اکبر۔ اللہ ءِ فرمان بریں بندے انت، ہما کہ شما گوشے نعوذ باللہ اللہ ءِ چک انت۔ یعلم ما بین ایدیہم، آیانی بابت پیسری آیت ما شما دین۔ اللہ فرمان کہ انگپ زانے۔ یعلم ما بین ایدیہم، دیما آ چی کنگ لوٹنت، چی کرت کننت، چی آیانی واہگ و تمنا و آرزو انت۔ یعلم، اللہ زانت۔ اللہ آیانی آؤکیں وقت و روچانی سر و پر و آیانی نندگ و پادگ و آیانی خبر و حالا زانت۔ وما خلفہم، و ہرچی کہ آیاں پشتا اشتا و روگا انت، چیش کرتا، آیاں ہم اللہ زانت۔ وما خلفہم معنی و مقصد ہمش۔ کرتگین و نہ کرتگین۔ آ انگہ وتی نہ کرتگین نظر، بلے اللہ زانت۔ اللہ۔ ولا یشفعون الا لمن ارتضی۔ و آیانی حال و بود ہمشیں، شما و گوشا میں سفارش کیا، بلے لا یشفعون، آ کسی سفارش نہ کنت اللہ دربارا، الا لمن ارتضی، مگر ہنچیں مردمے کہ اللہ راضی ببیت کہ چہ اے منی بندیاں کسی منی اے بندے سفارش بکن۔ چونکہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر رضی اللہ عنہ اسلام لوٹت، اللہ راضی ات کہ اے میں قسم سفارش کہ اللہ عمر اسلام نصیب۔ لا یشفعون، ولا یشفعون الا لمن ارتضی۔ و اے سفارش نہ کننت پہ ہر کسا بید ہما کسی کہ یعنی اللہ پر اے سفارش راضی بہ بی۔ وهم من خشیته مشفقون۔ و اے مخلوق کہ شما گوشید اللہ نعوذ باللہ اولاد انت، آ چہ اللہ ترسا ہمیشہ گیڑے انت، ہمیشہ پریشان انت چہ اللہ ترسا کہ بارے گوما چی بی۔ حالانکہ اللہ ہمیشہ غفور و رحیم و مہربان انت۔ و آ فرمان کہ اللہ فرمان کہ اے منی عباد انت، چونیں عباد و بندہ؟ مکرمون، احترام دارین و شرف دارین بندہ۔ بلے انگہ هم من خشیته مشفقون، وهم من خشیته مشفقون۔ چہ اللہ ترسا مدام ترس و لرز انت۔ و اگر بالفرض، ومن یقل منهم انی الہ من دونه، و اگر چہ ہمیں مخلوق اللہ گا، چہ ہمیں مکرمین و محترمین بندے اللہ گا، کسی پاد تو چی خبری بکن، بالفرض، اول ورنہ کنن، بلے شمے تسلی واسطہ۔ اگر کسی ہنچیں کاری کرت کہ گوشتی، انی الہ من دونه، بغیر اللہ من ہم نعوذ باللہ معبودی ہوں۔ فرمانے کن، فذلك نجزيه جهنم، گڑا من اے مردما مزد دیاں جہنم آس، برای تیاری، گڑا آئی جاگہ جہنم ہے۔ كذلك نجزي الظالمين۔ و ہر ظالمی اللہ فرمان کہ منی گورا جزا و آئی بدلہ و آئی محنت و مزدوری قیمت ہمشی کہ آ جہنم ہے۔ اور شما گوشے ہمیں نعوذ باللہ معبود انت و اللہ شریدار انت، نعوذ باللہ اللہ پیما توان و استعدادش ہے، گڑا وتی چم و دل و گوش و ہوشاں پچ کنے، کجا آ و کجا اے مخلوق۔ اے تمام چہ اللہ ءِ ترسا ہمیشہ گیڑہ انت کہ گناہاں ہنچیں، چہ آیاں ہنچیں حرکتے در مئیت کہ اللہ چہ آیاں ناراض بہ بیت۔ گڑا شما ہم بزانت کہ بغیر اللہ ءِ ذات ءَ دگہ معبودے و عبادت کرزیں ذاتے نیست، ہستی ایوکا اللہ ءِ ذاتے گی و بغیر اللہ ءِ ذات ءَ دگہ اے جہان تہا پہ معبودی جہت دگہ کس نہیں، ہر کہ ہستاں اے تمام اللہ بندہ ہیں۔ و اللہ آ بندہ ہیں کہ شما گوشے اللہ تہا معبودیت تہا شریکاں، چہ ملائکہ یا عزیر و مسیح علیہم السلام۔ اے تمام اللہ بندہ ہیں و بندہ حیثیت بندگی۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.